علیکم ناظرین، میں تہاݙا میزبان جام حفیظ اللہ تے تساں ݙیہدے پیو ایچ کے ٹی وی 70۔ اڄ اساں کوٹ مٹھݨ دی بند دے اتے موجود ہیسے، جتھاں ݙو جہاز خراب تھئے ہوئے کم از کم 27 سال توں اتھاں موجود ہن۔ اڄ اساں تہاکوں اوندے ݙکھیندے سے، بڑا پراݨا تے قدیمی جہاز ہن او۔ تے ساݙے کٹھے ہک کمیٹی دا ہک ممبر موجود ہے، اڄ انہاں نال اساں ڳالھ مہاڑ کریندے سے۔ تے السلام علیکم سئیں۔ وعلیکم السلام۔ سر، تہاݙا ناں کیا ہے؟ میرا ناں سئیں محمد عمران چغتائی ہے سئیں۔ اڄ سئیں جہاز جیڑھے اتھاں بند تھئے ہوئے ہن، جی۔ اڄ اساں ہیندے بارے تہانوں کجھ پچھݨ چاہسوں، مہربانی تھی سڳے تاں ساکوں ݙسیسو۔ حکم سئیں۔ اے کتنے عرصے توں بند ہن سر؟ لڳ بھڳ سئیں 1995-96 دے درمیان اے بند تھیا۔ پاݨی دی کمی دی وجہ کنے جہاز کھڑ ڳیا، کیونکہ جتنا ایندی ریکوائرڈ پاݨی ہوندے چلݨ واسطے، او پاݨی the level ٻہوں ڈاؤن تھی ڳیا، اے ولا کھڑ ڳیا۔ کھڑے کھڑے ہݨ تساں ݙیہدے پیو انتہائی بوسیدہ تھی ڳئے۔ کئی دفعہ حکومتی اہلکار آئن، پچھلے سال کوئی آرمی دے، نیوی دے افسر صاحب آئن، انہیں آکھیا بھئی اساں ایکوں رینوویشن کریندوں، ایکوں کڈھیندوں اتھوں۔ کل اتھاں ہݨ سپریم کورٹ دے جسٹس صاحب وی آمدے پن۔ کئی دفعہ آکھے سے، عوام نے کئی دفعہ آواز اٹھائی ہے، میڈیا وچ وی، صحافی حضرات وی، اعلیٰ حکام تک وی درخواستاں ڳئن، لیکن ہݨ ایندی کنڈیشن اتنا ٻہوں، تساں ݙٹھا ہوسے، ٻہوں حد تک ڈیمیج تھی چکی۔ ایکوں اگر توجہ ݙتی ونڄے، ہݨ وی نیوی دے کوئی اچھے شعبے دے حوالے کر ݙتا ونڄے تاں او ایکوں کھڑا کر ݙیسن۔ کتھائیں اے کراچی وی چل سڳدے، کتھائیں ایکوں شہر کنے اتھوں کے کڈھ تے شہر وچ گھن آون، کتھائیں ہک تالاب بݨا تے وچ پاݨی وچ کھڑا ݙیون تاں ہک اچھا ہک ٹور، آؤٹ سائیڈ ٹور دا پروگرام بݨ سڳدے، لوگ آ سڳدے ہن، ایکوں ݙیکھ سڳدے ہن۔ اچھا سر، اساں جیڑھا او جہاز ہک سائیڈ تے کھڑے، جی، جی۔ او جہاز، او کتنے عرصے توں بند ہے سر؟ او تاں ہیں کنے پہلے دا بند تھیا کھڑے سی۔ 1995-6 وچ اتھاں میرے والد صاحب دا ٹھیکہ ہوندا۔ اچھا، تہاݙے والد صاحب دا ناں کیا سر؟ ماسٹر ارشاد احمد صاحب سی۔ اساݙا اتھاں اپݨا ٹھیکہ ہوندا، جنہاں نے بند تھیا، لاسٹ ٹائم ساݙا ٹھیکہ ہا۔ اچھا۔ میں اتھیں بذات خود اتھاں ٹکٹاں کٹیندا ہم۔ صحیح، صحیح۔ تے ایویں سمجھو آخری ٹکٹ کٹݨ اتھاں میں ہم۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے ساݙی کینٹین ہوندی ہے بالکل۔ اتھاں کھوکھا ہوندا، جیویں ٹکٹاں شکٹاں وک ویندیاں ہن، ولا 3-4 گھنٹے دا سفر ہوندا۔ 500 دے لڳ بھڳ اتھاں لوگ سفر کریندے ہن، جانور وی آندے ہن، ٹریکٹر، گاݙیاں، موٹر سائیکل، یعنی کہ بہت اچھا ہک سماں ہوندا ہا۔ اتے وی ٻہندے ہن لوگ، چھت تے ٻہہ ویندے ہن۔ تے اوندے بعد جݙݨ دا ساݙا ٹھیکہ ختم تھیا ہا، اوندے بعد پاݨی the level down تھی ڳیا، کھڑ ڳیا۔ اوندے بعد اے نہیں چلیا، کم از کم 25 سال تھی ڳئے ہوسن سر۔ اینکوں؟ اینکوں سر۔ تے اونکوں سر؟ او اساں کنے پہلے دا کھڑے سی۔ اچھا، اوندا کوئی پتہ کائنی کتنا عرصہ تھی ڳیا؟ کئی آہدے ہن نواب صاحب اپݨا یوز، نواب صبح صادق صاحب آمدے ہن خواجہ صاحب دے دربار تے زیارت واسطے، تے اپݨے نال عمائدین، اپݨے دوست احباب گھن تے ݙسیندے ایویں ہوں جہاز وچ آمدے ہن۔ اچھا۔ او پتہ نہیں حقیقت ہے یا کائنا، اساں ایکوں ایویں کھڑا ہویا ݙٹھے سے۔ سر، تہاݙی ٻہوں مہربانی، تساں ایچ کے ٹی وی 70 کوں ٹائم ݙتے وے، تہاݙے بڑی بڑی مہربانی۔ ناظرین، تساں عمران چغتائی صاحب دی گفتگو سݨی وے، کیونکہ عمران چغتائی صاحب او بندے ہن جنہیں ایں جہاز دی آخری ٹکٹ کٹی ہے۔ تے اوندا اساں بڑے شکر گزار ہیسے جو اوں ساکوں بڑا ٹائم ݙتے اپݨے قیمتی وقت وچوں۔ عمران چغتائی صاحب، بہت بہت مہربانی سر تہاݙی۔